ما شمارا یک بر پدا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ نوید، ابراہیم، انچو کہ ما ترا بریک ءَ چہ پیسر یک جستے کتا کہ شما مطمئن ئے جو شمارا جو تعلیمی معیار دئیگ بئیگ ایں، اے آیوکیں باندات جو گوادر ءِ تہا یک اپرچونیٹیز کائیگ ایں، اشانے واسطہ شمارا جستیں تیار کنگ ءَ ایں؟ مئے جو لیکچرر استاں، فیکلٹی ممبر، سجناں چہ پیش ما ہمشانی منوار ایں کہ اے مئے کرا استاں۔ اشانی محنت و جد و جہد مارا دیما با۔ اچھا۔ گوادر تہا چی ڈنا ما در بیائیں، اسٹوڈنٹ ہما شرطی دیما در کہ آ ادارہ انت توکا رو۔ شریں ادارہ نی۔ جب تک ما شریں ادارہ انت توکا نہ روئیں، یک وتی فیلڈ چوز نہ کنیں، مئے دیمروئی روگ مشکل ایں۔ انی یکیا گونڈویا وتی ذہن داشتا کہ من دیما یک فیلڈے چوز کناں۔ باندا سی پیک ایں، باز چیلنجز چا طالب علم، چا نوجواناں پیش کایاں۔ آیاں اے چیلنجانی ساری تیاری کنگی ایں کہ باندا ادا پورٹ بنی، منی ادا چی اپرچونیٹی استاں کہ ما ادا وتارا چتو کارآمرز کت کناں۔ ارشاد عالم صاحب، اے جو گورنمنٹ ڈگری کالج ہے، جو واحد ہے جو سے ڈگری کالج ہے گوادر ءِ تہا، اے پیشتر جو استیں انٹر کالج ہے بوتا، 2008 ءَ جو استیں ایشی ءَ اسٹیٹس دئیگ بوتا ڈگری کالج ہے۔ بلے ایشی تہا ما موجود بھی بوتگاں، ما گپ و حال بھی منی جو استیں بوتا۔ تو اے گپ دیما اتکا کہ دنیگا اودا جو عملہ استیں، جو فیکلٹی استیں، آ ہما ایں جو انٹر کالج ہے گی، کوئی آئی تہا بہتری، کوئی جو چینج جو استیں نیتکا، ایشی بابت شما چے گوشے؟ جی واجہ تو راست گوشے، اے ڈسٹرکٹ گوادر ہے بلکہ مستریں تعلیمی ادارہ ہیں۔ اچھا۔ اور ڈگری کالج ہیں۔ جی۔ نو اے ڈسٹرکٹ کا جیونی ہے، پورے ڈسٹرکٹ کا ڈگری کالج نیست ایں۔ نو ایش انٹر بوتا، انٹر ءَ چہ پد 2008 ءَ ایشی ءَ ڈگری ءِ درجہ دیگ بوتا۔ بلے ایشی ءِ استاد، ایشی ءِ ہما ملازم استاں، فیکلٹی ممبر استاں یا فورتھ کلاس ءِ استاں یا کلریکل اسٹاف استاں، آ ہما انٹر کالج ءِ حساب ءَ۔ او بگندے انو چیزی مدت ءَ پوسٹ سیکشن بوتگاں، بلے ٹیچر کستیں ادا اپوائنٹمنٹ کالج ءَ نہ بوتگاں۔ و بازیں پوسٹ استاں، فورتھ کلاس ءِ استاں، پروفیسر اے استاں، آ کستیں ہما ڈگری ءِ حساب ءَ، آ نہ کہ ڈگری کالج ءَ بوگ لوٹی۔ و اے پیمیں انٹرنیشنل سٹی ءَ کہ ما کستیں دیما ایشی پلان کنگا ایں، و فیوچرسٹک کستیں بلائیں سٹی ایشی ءَ کستیں حیال کنگا ایں، و انٹرنیشنل حوالہ ءَ آ حساب ءَ اے ڈگری کالج کہ اولی ڈسٹرکٹ ءِ مستریں کالج ایں، آ حساب ءَ ایشی ءِ فیکلٹی ممبرانی، کالج ءِ دگہ فورتھ کلاس ءِ کلریکل اسٹاف، آ حساب ءَ نہ ایں کہ آ بوگ لوٹی۔ نوید، شما جو استے، شمئی ایم چی ایں زند ءِ تہا؟ شما چے بنگ لوٹے؟ شما چے کنگ لوٹے؟ چون مئے ایم ہمیش انت کہ ما دیمترا بوانیں و شریں پوسٹانی سرا منعقد ببیں کہ پرچا کہ انو ادا وانگی کہ معیار است انت، چونا آ وڑا نہ انت کہ مارا آ وڑا وانگی انت۔ انو ما ہمے چیز تیاری ایں کہ ما بوانیں ادا یا شریں یک پلیٹ فارم یا سر ببیں۔ انو مارا آ وڑیں ٹیچرانی ہم باز کمی انت۔ چونا ہرچی کہ ٹیچر انو ہمدا ہستنت، اشانانی ما لک منتواریں کہ آگاں کلاس گرگاں گوں شریں وڑیا۔ انو لہتے انچیں اسٹوڈنٹ ہستاں کہ اشاں افورڈ نہ کن، افورڈ دیما روگ واسطہ۔ نو اشانی واسطہ ہم باید انچیں انچیں پلیٹ فارم اڈ کنگ بہ بنت، جوڑ کنگ بہ بنت کہ اے دیمروی بکننت۔ بنسبتاً چہ کوئٹہ انت، انو لاہور انت، اسلام آباد انت، آنگو پہ شریں وانگ واسطہ مانگو۔ نو ہمیشی کہ ایجوکیشن یک سائیڈ کہ نزور بہ بیت یا جاگہی ہے، آ قوم کدی بھی دیمروی نہ کن۔ نو مین مسئلہ ہمیش انت کہ ایجوکیشن ءَ، آئی اسٹوڈنٹ ہستن کہ ایجوکیشن ءَ وتی کمو چو چی بکنن۔ یار، سوری۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کنٹینیو۔ یا۔ نو ہمیش انت کہ ہرچی انو گوادر ءِ مردم ہستن کہ ای ایجوکیشن سائیڈ ءَ شان رجحان باز کم ایں۔ رجحان باز کم ایں۔ باز کم ایں۔ ٹھیک ہے۔ اچھا، ما ترا جست کنگ لوٹاں ابراہیم، تئی خیال ءَ جو استیں اے رجحان جو استاں، مئی گوادر ءِ تہا جو ینگ جنریشن استیں، رجحان تعلیم ءِ نیمگ ءَ بئیگ ءِ چے سبب ایں؟ فرسٹ آف آل، سنجے صاحب، کہ انٹرسٹ یکی توکا بہ بی، یکی توکا شوق بہ بی، یک سر، یک پتے، چکا وانینگ بلوٹی، آ سر ڈنا ہم روان داں۔ یکی افورڈ کت بکن اور اشی توکا گورنمنٹ سپورٹ ہم لوٹی کہ گورنمنٹ سپورٹ سر نہیں۔ چون ٹرن بہ، چون سپورٹ بہ بیت؟ اسکالرشپ، اسکالرشپ۔ اسکالرشپ بہ بی، بلے، بالکل۔ یک ما چاریناں یک چکے بی، آ چا کسان بی، تو آئی ءَ جو استیں دراں اسکول ءِ مواقع موجود بیاں، تو آ یک پروسیس ءَ چہ گوزی، جب آ سیکنڈری، پرائمری ءَ کراس کا، سیکنڈری ءَ رسی اور سیکنڈری ءَ جو استیں ڈگری کالج ءِ تہا کئیت، تو آئی ءَ جو استیں نا یک تعلیم ءِ نیمگ ءَ آئی ءِ جھکاؤ بیت۔ تئی خیال ءَ جو استیں ادا جو دگہ اسکول استاں گوادر ءِ تہا، آ تئی خیال ءَ جو استیں وتی، مطلب، سرکاری اسکول استاں، آ تئی خیال ءَ آ بھی جو استیں وتی کار نہ کنگ ءَ؟ آ کار بیگ ءَ۔ مطلب، آ وانینگ ءَ؟ وانینگ بیگ ءَ۔ تو گڑا بالکل۔ چے سبب استیں کہ مطلب، انو جب اسٹوڈنٹس مزن بیاں، یعنی رجحان تعلیم ءِ نیمگ ءَ گیش مارا گندگ ءَ نہ، چے مواقع موجود نہ استاں، دا یونیورسٹیز، کالجانی کمی ہے، چے سبب؟ یونیورسٹی ہے۔ یونیورسٹی کمی ہے، جو کہ انی مئے کرا تربت یونیورسٹی یک سب کیمپس پر بھی پچ بیتا، جو کہ چار ڈپارٹمنٹ سرا مشتمل ہیں۔ اچھا۔ ایچ کار 10 سال ساری بیگی بیتی نا۔ اچھا۔ انی بیگا ہیں۔ اے ساریگیں کار انی بیگا ہیں۔ اگا 10 سال ساری ادا ہمیں یونیورسٹی توکا۔ ما ہمے لوٹیں کہ گوادر ءِ جند ءِ یک مین یونیورسٹی بہ بی۔ کہ اش توکا ای گونڈو بوانا اور دیما در بیاں۔ اچھا، تئی خیال ءَ جو استے کجام انچیں فیلڈ استاں، آئی ءِ تعلیم جو استے دیگ بہ بی شمئی کالج ءِ تہا؟ آ فیلڈاں تہا سر گیشتر رجحان ٹیکنالوجی انی۔ اچھا۔ اگر ٹیکنالوجی کہ کوئی آئی ءِ جو استے وانینگ نہ بیگ ءَ شما؟ نہیں سر، سوری۔ اچھا۔ اور نہیں، بی بی، ما لوٹیں بی بی۔ اچھا۔ اگہ کہ دیمروی کاں آئی واسطہ اے دور توکا ٹیکنالوجی آئی ضرورت ہیں۔ سوشل میڈیا بہ بی، دگہ فیلڈے بہ بی، ہرچ فیلڈ دیمروی باندات واسطہ یک سی پیکے ما چم داشتگاں، ایشی واسطہ ضروری ہیں۔ کہ باندا مارا انجینئر ادا چی پیدا کنگی ہیں۔ دگہ فیلڈ، دگہ شعبہانی تہا مئے مردم بہ باں۔ اچھا، ارشاد صاحب، شما چے سمجھے، انچو کہ ما تی کشا دو نودربر نشتگاں گوادر ءَ۔ جی۔ ایشانی گوشگ ہمیش انت کہ گیشتر ادا جو ینگ جنریشن است، یعنی رجحان تعلیم ءِ نیمگ ءَ نیست ہیں۔ شما چے سمجھے کہ آئی ءِ بنیادی چے مسئلہ ہیں؟ ایشی بنیادی بازیں مسئلہ ہیں۔ یکے وا ایش کہ غریبی و غربت ہیں، معاشی تنگ دستی ہیں۔ اور دومی ایش کہ ہما شعور و زانت ءِ کمی ہیں، علم ءِ حوالہ، ہما علم ءِ برورد انت کستے ادے مردمان کم باز کستے علم ءِ سرا کستے جابے یا چیزے آ رستا۔ ادا نوکی کستے یک ٹرینڈ ایجوکیشن ءِ نیمگا پیداک ہیں۔ اور اے ٹرینڈ نوکی کستے یک گام جنانی نوکی یک گوکو کنگا بزاں ادے مہلوک ایجوکیشن ءِ نیمگا۔ اور پیسرا کستے باز پشتا بوتا یک شعور کمی ہیں، غربت ہیں اور دگہ بازیں کستے چاگردی و سرکاری و اے کستیں ویل ہستاں کہ ادا کستیں تعلیمی حوالہ کم و چو نزوری گندگا پیداک ہیں۔ اچھا، اچھا، شما چہ یک دگہ ہم جست ہمیش انت کہ شما مارا گوشت کنے کہ گوادر ءِ تہا چنچو ڈگری، انٹر کالجز ہستاں جو آ میلزانے واسطہ ہستاں اور فیمیلزانے واسطہ ہستاں، چنچو ہائی اسکول ہستاں، بلے ما گونڈے اوشتے زیریں، اوشتے پد اے سوالاں کنٹینیو۔ گلیں چاروکاں، ادا ما زیریں گونڈے اوشتے، اوشتے پد شمئے دیما ما ساڑی۔